ماما ناپندیرے مطلب کاریم کرنیں گے ٹوس بزغری کیسا مالکی کیسا ڈغاک ناون کنافن سید آمد بزغری کے مالکی کنافت ڈغاک تقریباً ارین بزغری کے 15-20 سال دا خوشکاوہ سے وسط یلو نسی دیر سے دا فصلت تک ہم نے خواجہ اس در تو نن تو پھین یلو نہیں چتاؤ نسمتن تینا خرچ چٹلے نو اسپرے کے نو یلو کے نا تا اسی دیر سے دا لٹا تا دا ایت کارم کے نا ماتاو بس مفک کنو سالاری نا دا خواری کنو پوک کارا اگر لٹا تے کارم کی نا لنگار کین داکنا ننم کارا واس سال سے مریک وسنا سے ٹھیک کنے دا پا شوکبوزی گلو کہ پارا ڈاک خوشکاوانا دا شوکبوزی گلو باز انین مرک تو شوکبوزی انسی کی پارتا اور انین امر مرک دا انت وجہ ہے شوکبوزی نارم پارتا خواجہ دا بوز وشکم برک کیونکہ مثال شوک نے بوز نوڑا ناوڑ پارت شوکبوزی انینی خوشکاوانا وجہ مرک دیرو کم پگناسی دیر سے برک انا وجہ نو انین مرک انینی دا انگا دا واللگ مچی مرض کرینو دا کب مرے رنینی نو وجہ انا وجہ نو انین مرک خوشکاوانا سی دیر لگ پکتا اچھا دا علاقہ نا دیر راکا برک دا علاقہ دیر خواجہ مرم برک کوٹغن فشنگن یلو گلستان نمو علاقہ دیر لگ برک پنچپائی نا گرگین نا ہمونگی آبادی مرک اور دیر ستدانگ برک شوراو کٹ برک شوراو گنگڑ دانگ برک اچھا داڑے نما مطلب بزغری نن طریقہ کارے فرض کنم بزغرو رے مالکک داڑے دیرو دا را قبیلہ نا زمین کو دا خواجہ دا زمین کے در نزون رکن دا ہفتے کی بولانزی نہیں او وہ کانا یہ پر ڈائیزی نا تیر برک ڈائیزی نا پینٹی بادی نہیں ہونا ڈائیزی نا پینٹی یہ پر او کمبرزی نا تیر برک کپاسی کمبرزی نا پینٹی مالکہ کمو نما مطلب بزغری یمرے نمی انت میں لکھ داڑی کہ نم مجھ سال خوار اور دا مالکہ تے کہ نمی بزغر تے انت میں لکھک پالے ذاتاً خاص کر نما اس ساخہ سے نم مالکہ تے خاصی تیری دانا بچائی نا طریقہ کار کہ مطلب غلط مرک پالے سے مرک دا آمرے دا اگر خواجہ دن تم خود لٹ لنگار نہ تھے نہیں ایکین مالکہ تے نیمہ ہی تھے نا نیمہ ہونا نہیں تیرا اگر تم خود لنگار تو وہ تے مرے لو خواری تے نہ نائی چارے کتنا نہیں تیرا اسی ست مالکہ تا اسی ست نہ نائی نہ خواری نہیں جی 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 اور مطلب دا دے کہ دا سالانہ پدا ناوڑ دا کہ مطلب فصل لے رہا سالانہ بچائی مرے غلہ نا اور دا پالیز نا پدا پانڈو نا دا تینا افتر طریق کار سے او دا وہ تینا بس ہمو حسابت وہ تینا لے رہتا نا نیمو حسابت ہی تیرتا اگر نا خرچ کریں تو وہ تینیمہ ہی تینا